بسم الله الرحمن الرحيم السلام عليكم مرغرو سمادا پیغام علیشا 007 دا پارا دے علیشا مونتا پتا دا تو بحاش ڈان سنا صرف دا پیسے دا پارا کے پیسا ہوا گدا حدوم رم نا ولی چی دا رزق وادا اللہ کڑی دا اللہ انسان لهم رزق ور کی او زناور لهم نو بیا بحاشی ورولو تسا عجد تے او زما بل پیغام علیشا مور دا پارا دے دا علیشا مور مونتا چھتو بخپلی لور بیسے گٹے چیسا کوئے نو کوئے ہمیں غروبانی ہوکے زمون دا پختن معاشرہ مگندہ کوئے او بلا دا چینن سبا دا سوشل میڈیا دور دے او ستا خلے ڈیر اسپکا دا ہمیں غروبانی ہوکا خپلی ویڈیو کی کنزلی مکوا زکا چی دا کور بکور قتل کی گی ستا سو ہو بخپل شرم کار نشتا خودی سر اٹول پختانی آدی گی زمارون دا سے حال اکما سپورٹ کوئے والسلام دا حق او دا باطل صرف جنگی دا ولار پدا سی وری بریالیاں